ناظرين وزارت اوقاف مذهبي معاملات زڪوات عشر پاران نبي ڪريم صلي الله عليه وسلم جن جي شان ۾ سيرت النبي conference Muhammad Ibrahim Joyo auditorium Liaquat memorial library hall ۾ منعقد ڪئي وئي. ان موقعي تي سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه، صوبائي وزير اوقاف مذهبي معاملا ۽ زڪوات عشر سيد رياض حسين شاهه شيرازي، صوبائي وزير سيد ذوالفقار شاهه، مصر جي اسڪالر ڊاڪٽر يسري رشيد السيد جبري، عالم دين محبوب قادريه جماعت جي سرپرست حافظ غلام محمد سوهو، اڳوڻي M P A Syed doctor Imtiaz Ali Shah Shirazi, Syed Tanveer Haider Shah Shirazi, ادا محمد حنيف ميمڻ ۽ ٻين عالم سڳورن نبي پاڪ صلي الله عليه وسلم جي سيرت تي روشني وڌي. تقريب ۾ مشهور نعت خوان حضور پاڪ صلي الله عليه وسلم جي شان ۾ نعتون پڙهي محفل کي چار چنڊ لڳائي ڇڏيا. تقريب ۾ علماء ڪرام، اعليٰ عملدارن سميت ٺٽي سجاول جي معززين شرڪت.